السلام عليكم، تتمنى تكونوا بخير وعلى خير وبصحة والسلامة ان شاء الله يا ربي، ونتمنى تكونوا خفيفة على قلوبكم. اول وصفة عندي ديال الكاطو غنبدا معكم في اول الشين ديالي، ونتمنى ربي يوفقني ويوفق جميع المسلمين يا ربي يا مولانا الكريم. غنبدا معكم اليوم الوصفة ديال الكاطو البيستاج، ونبدا ان شاء الله في التقديم. محتاجين 6 نتاع الصفر البيض، وغنخليو الابيض البيضة باش نفندو الكاطو ان شاء الله. عندي معلقة صغيرة ديال السكر ديال الفاني، معلقة صغيرة ديال الخمارة، عندي 50 غرام ديال البيستاج اون بودغ يعني غبرة، عندي 170 غرام ديال الزبدة، عندي 60 غرام ديال السكر، عندي 200 غرام ديال الدقيق، عندي 50 غرام ديال المايزينا، عندي 150 غرام ديال البيستاج اون بوتي مورسو، عندي الفلون ديال البيستاج، وعندي لاغوم ديال البيستاج، وبيان سيغ عندي 50 غرام ديال البيستاج باش غنديكوري الحلوه مع الابيض ديال البيض ان شاء الله الا بغى ربي. ولا ان شاء الله بنتي غتقدمها معكم بالتقديم بالفرنسي. Bonjour tout le monde, aujourd'hui nous allons faire une recette de gâteau à la pistache. Il nous faut 6 jaunes d'œufs, une demi-cuillère à café de levure chimique, une demi-cuillère à café de sucre vanille, 50 g de pistache en poudre, 170 g de beurre, 65 g de sucre, 200 g de farine, 50 g de maïzena, 150 g de pistache en petits morceaux, 50 g de pistache décoration, flan de pistache et bien sûr l'arôme de pistache en petite cuillère. Et nous passons à l'action du gâteau. الا دابا ان شاء الله غنبدا معكم باش نبداو ان شاء الله. غادي نديرو 6 نتاع الصفر ديال البيض الا بغى مولانا الكريمة. عندنا et du coup là on casse les œufs et on met le jaune à part. غنزيدو الزبدة، on met le beurre. غنديرو السكر ديال الفاني، on met la on met une demi cuillère de café de vanille de sucre vanille. غنديرو السكر، on met le sucre. ولا دابا غادي نخلطوها et on mélange le tout حتى تولي بحال كريمه. C'est comme une crème. ان شاء الله يا ربي توقفنا ربي على هاد الحليوه يا مولانا، تجي خفيفه يا سيدي ربي تجي بنينه. ندوبوها مزيان، نحرقو مزيان الزبدة مع البيضة. وميلونج بيان بيان بيان. غنزيدو البودر ديال البيستاج. اومي لي بيستاش اون بودر. غادي نزيدو الفلون ديال البيستاش. يومي لو فلون دو بيستاش. وهنا غادي نزيدو ان شاء الله مايزينا. اومي لا مايزينا. ونحركوها مزيان. Mélange bien. Allez, hachmna ya César bi ma hadi lhliwa. On frotte bien le bord. Hna ghadi nzidou la farine. On rajoute diana bchoui bchoui. On rajoute la farine petit à petit. هنا غنزيدو الخمارة.
On met la levure chimique. Et on mélange bien. لا احنا جمعنا العجينه ديالتنا، غندوزو ندير معلقه صغيره ديال لاغوم ديال البيستاش. Vous prenez une petite cuillère et vous mettez l'arôme de pistache et vous mélangez bien. كنحركوها مزيان باش يجينا داك لاغوم فيها كامله ديك الريحه، ولو انا فيها البيستاش غير هي باش تجي عاوتاني الريحه فيها مجهد اكثر، حيت انا تتعجبني ريحه البيستاج نموت عليها. ايوا واش غنديروا الشهويه هذه. اوبس، دابا غندير بيتيت كويرات. Ensuite, vous prenez la pâte et vous faites des petites boules. Que vous allez tremper dans le blanc d'œuf, que vous mettez dans la pistache en poudre et vous mettez dans le sachet à papier de gâteau et vous décorez avec une pistache. Et ainsi de suite. Bon, ça d'abord, جمعنا العجينه ديالتنا، زدتها معلقه ديال الدقيق لانها كانت خاصاني، ودرت جوج كوي درت الكويرات ديال 10 غرام. غنديرهم في الابيض البيض، من الابيض البيض غنديرهم في البيستاج ديالهم، وغنديرهم في الكويختات، وغادي نزوقهم بالحبه ديال البيستاج ان شاء الله يا ربي. وسخنت الفران على 150 درجه بين ما يسخن، يبقى غندوزهم باش يطيبوا 150 درجه في 15 دقيقه ان شاء الله. Du coup, ça dépend des farines. Alors, on a rajouté une cuillère de plus de farine. Du coup, là, on a préparé des boules de 10 grammes pour ainsi de suite les mettre dans le blanc d'œuf et dans les pistaches. Et on le fait dans le papier à gâteau en décorant avec une petite pistache. Bismillah. غنديرها في البلون بيض dans la pistache. Il faut bien le faire. On met dans le papier et on décore avec une pistache. Et ainsi de suite. سمحوا لي تنخدم يديا بجوج باش ما نخرجش البياض البيض مع البيستاج، باش نخدم يديا بجوج. احنا درناهم، درت الاولين بهذا بليزام بالبيستاج لو بيتي مورسو مهرس، والثانيين درتهم بلا بيستاج. خرجت فيهم جوج تشكال، خرجت هذا الشكل هذا وهاد اوبس وهاد الشكل هذا. دابا غندخلهم الفران 150 درجه ديجا سخون لمده 15 دقيقه، ونتلاقاو ان شاء الله مع التقديم الى بغا مولانا. Du coup, avec la même pâte, nous avons fait deux types de gâteaux. La première, c'est avec les pistaches cassées, et la deuxième, c'est sans les pistaches cassées. Et là, on va rentrer au four. On va le rentrer au four. À 15 minutes. Bon, voilà, les gâteaux sont cuits. Ils ont l'air bons. Ils sont très bons, ceux avec la pistache cassée et ceux avec le sucre glacé. Ils ont l'air très bons, très délicieux.
Bon, je vous souhaite de bonnes vacances et merci à vous d'avoir regardé cette vidéo. À bientôt pour une nouvelle recette. دابا هنا معكم الكاطو، ها هو كمل، خرجته من الفران. هذا برونوازيت وزوقته شويه بالكليكوزا، هذا درت ليه شويه ديال السوخ كلاسي. ونتمنى ان الفيديو يعجبكم. هذا الكاطو صاوبته البارح، هذا درته بالبندق، هذه الغريبه ديال اللوز والقرقع والزبيبه، هذه كلها هاد لي زاموند. الفقاس اي مرا مغربيه تبارك الله عليها وربي يطول في عمرها غادي تعرف الفقاس، ونفس لاغوسي ديال هذا. ونتمنى ان شاء الله يعجبكم الفيديو، وكي تنقولوا مول الخير يدير الخير وسعداتك يا مول الخير. تنتمنى نتلاقاو ان شاء الله في الفيديو ان شاء الله لا بروشين فيديو ان شاء الله بغوسيت اخرى. واللي بغى لاغوسي ديال هذا الكاطو يكتب لي في الكومونتير على راسي وعينيا تستاهلوا كل الخير. شكرا بزاف، ونتمنى تعاونونا على القناه اول فيديو، ونتمنى تكون خفيفه على قلوبكم يا ربي، وتهلاو في رؤوسكم وعما قريب ان شاء الله.